نبل أبونا زب السمايات سلام لك تنسك نبلك مريم أمنا نستبك وعكي مروينا وولد ومنفس قدوس أحد أملاك كورات زب كريستيان أبوتات أديتات يحوات أحات كلهم بحفشا نايزي بيت كريستيان زي حليتن دليتن زي أبير أملاك أبزي مكو عبصحنا انبقر زخونه يكون كمتي زبهال من تأسي لك زي أبير بنت كله زقبر ليته زي أبير انتايك قبر اللي ايه زي أبير أملاك نعاقاد خونسي انتايك قبريه بالصحفنا مالتي بس لازي نحنا نزي بيت كريستيان زي نزي هنس أزي ناي حادث 7 عمت تسريحو صقنا سلي زي رخبي حجيجن ساعاتن علوتن بسيحو صقنا خنقبرو لوس لزخنا نز صقنا زدما كم تزبهاليو 50 لمين حدا شخمون 50 قصم بهال ها حدا ببعق مسب دقل اللون عدد اللون تواز إدما كنصرحن كنهانصن نعخاتكم حيزنا زي أبير فقاري يقبر لنا زي أبير أملاك مستقزي يزلو قرب نحنا زي هزب العقمنا سلزخونه العقمس لزخونه بزحت بيت كريستيان تهاسيس لزنحي قرب عقمهم كتحجزنا بتحتنا شماقل عدن سبخا قبائن ناي كوميتا أبالاتهم كوينا أبزهن سأزخوينا نعخاتكم زي سمعنا عخاتكم زي صالوت أبزخوينا نزارب لنا مو دقفكم أي فليدنا حسابكم أي فليدنا زي أبير أملاك أبتزل لهم مو حساب قصانة يهافكم زي أبير كبري هابلنا زي حلف بسترف دما أبوتات لك أونتي مؤمنان عبيت لهم مو زي أبير كبر هابلنا في الصامين ما يرينا نعقوم حينا كم زي في الصام دما نأمنينا نحنا أبزي هنسازي تساتفنا لنا أبوتات ناي قدم لنا ناي حج لنا بزخون أخوينو إذا هنسا بيت كريستيان زي همرونا قدس مريم طوالت أو كبابري أو علم فلوت سلزخونه أمو خالاني بقزية تهاسيو ولاون بزحلفة عمتات محرار باتعون أزي تهاسيو نيرو حجون زيادة خلق أني عانيو نمعراي أبزي وكان متسقان أبزي بقعنا إذا خانا خنبك نايب حقك ديار أملاك أني حجزنا كحجزنا بزحت أسفلنا إذا خاني إتنحنا جميرنا الأمبر حزبنا معد سلزخونه أوشتن وز عند الله حزبنا بحق نزبة كريستيان زي وكان ده حج 5 تسقيمنا بخال معلتون زر الناس سلزخونه حجون جميرنا 50 لمين نحد شخمو 50 لمين نمزحات عقمهم سلزخونه نحنا إذا نسقونا لنا العقمنا سلزخونه حزبنا حزنا أين جميرنا دلنا أبزي تولادخون أوز عادو الله كل حد أكل سلزخنا سلازي جميرنا لنا إخواتنا أوشتن أوز عند اللهم كلهاتكم حاجتكم كتوفي لنا زابت كريستيان زي آخر نايك أدم تيوس نبرة تخدم اللس كاني ناي بحكي ناي كلها تسفايو سلازي أبزي أبوتاتنا حواتنا تأكيمنا لنا نمت حجاز نمخري انتهي حيش نمالت اتوص إيتخاني أدمعنا كلوا زابت كريستيان زي آخر كم كلمة خمل سلنا زيابر أملا حق زلنا بترفع أبوتات اللو نقول حزب باطن نقول حزب إيرتران بملو نقول مؤمنان بيت خريستيان توحد خريستيان دعابي عندنا أسن حواتن يا بيت خريستيان مريم تولد بيت خريستيان أب عالم فلتيا تخونجن كم زبولو بوتاتنا كهناتنا قرب توديئة تحاسيا سلزخونت نحدا يتبلنا أب عالم زلهم تسلمخون تعداهون مؤمنات وهذا خطر بيت خريستيان ندي مريم زأمن نزخونه منزلوا بيت خريستياننا إدنا إتكم كتبلو حدران نبل زين نبلو زلنا بخاناتنا هنا شمقلة عدي بمن أسيادنا عدنا غيرنا سلزخونا بحلفي حدرهم نبل نسبات بملوهم زعبهم زناسكم تحبابيركم بملوهم كعب عالم زلهم نجزة مريم تأمنوا حدرا نبلكم إذا إتكم لكم حجزنا زياو دحنكم بسلام كا أبت خريستيان عدهم تساليمكم صلون تقبروا مع التقاء مريم تريهم
ኣብዚ ሕጂ ተረኺብናሉ ዘለና እዋን ናይ ቅድስት ድንግል ማርያም ጥዋለት ንምፅጋን እዩ ተኣኪብና ዘለና ኣብዚ ኩልና ማርያም ጥዋለት ካብ 1958 ኣትሒዛ ስጋብ ሕጂ ህንፃዊ ስራሕቲ ተሰርሓ ተፀገነት ፀኒሓ ሕብሪ ጥራሕ ኢና ከለክ ፀኒሕና ሕጂ ግን ኩሉ ብምሉእ እቲ ዕኖድ ብምሉእ እቲ ኮንክሪታት ብምሉእ ነቂዑ ማይ ሊኬጅ ገብር ስለ ዝፀንሐ ሕጂ በቲ ኣብቲ ከባቢ ዘሎ ምእናንን ኮሚቴን ኮይና ጀሚርና ኣለና ሕጂ ኸ ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ወፃእ ዘለኹም ብምሉኦም ኤርትራውያን ማርያም ጥዋለት ብምሉእ ተሳሊምኩማ ንኽትከዱ ንዓመታ ኣብዚኣ ንፅበየኩም ኣለና ተፀጊና ክትውዳእ ከኣኒ ሓገዝኩም እንደለና ከምዚ ኣቦታት ሊቃውንቲ ዓበይቲ ዓዲ መንእሰያት ናይ ዝዓድን ዝበልዎ እዩ ዋላ ሓንቲ ዝውስኾ የብሉን ከምዚ ተባህለ ትሪእዎ ኣለኹም ሶሌታ ይሰትሎ ዋላ ሓንቲ ካብ ዜሮ ተበጊስና ኢና ብእምነት ምእመናንን ናይ ኩሉ ኣማነ ህዝቢ ክርስቲያንን ነፀግኖ ዘለና ሶሌታ ይሰሓበሎ ኩሉ እዚ ቤተ ክርስቲያን መካባቢኡ እንዳደወሉ ናይ ጥምቀት ብምሉእ እዩ ትፅገና ሓሲብናያ ዘለና እሞኒ ሓገዝኩም ኣይፈለየና ንዓኹም ኣሚንና ኢና ተበጊስና ኣይንጠራጠርን ከኣነ ንኩልኹም ትገብሩ ስለዚ መልእኽቲ ኣምሳል ሰማያዊት ኢየሩሳሌም ኮይና ኩሉ ስርዓታ ድማ ልክዕ ከምቲ ኣብ ሰማይ ዘሎ ስርዓት ተኸቲላ ትኸይድ ቤተ ክርስቲያን ካብ ምስጢረ ጥምቀት ጀሚርካ ኩሉ ምስጢራት ዝፍጸመላ ቅዱስ ስጋን ክቡር ደምን ወልደ እግዚአብሔር ዝፍተተላ ዋዜማን ማህለተ መላእክትን ዝበጽሐላ ብደም ወልደ እግዚአብሔር ዝተመስረተት ቅድስት ቤት እያ ስለዚ ህላውነት ቤተ ክርስቲያን ኣብ ህይወት እምነት ኦርቶዶክስ ተዋህዶ ዝኽተሉ ምእመናን ኣገዳሲ እዩ ቤተ ክርስቲያንና ድማ ልዕሌና ልዕሊ ምእመናን ዝሓልየላ ሰብ የለን እዚ ካብ ኮነ ከምቲ ክትርእይዎ ዝጸናሕኩም ቤተ ክርስቲያን ሃመረኖ ቅድስት ድንግል ማርያም ጥዋለት ሓገዝኩም ትድለ ኣላ እሞ ኩላትኩም ህዝበ ክርስቲያን ኣብ ውሽጢ ሃገር እትርከቡ በአካል ወይ ድማ በወከልትኩም ኣብ ቤት ጽሕፈት ሰበኻ ጉባኤ ሃመረኖ ቅድስት ድንግል ማርያም ባጽእ ጥዋለት ብምምጻእ ሕጋዊ ቅብሊት ብምቑራጽ ሓገዝና ነበርክት እቶም ኣብ ወጻእ ሃገር ዘለኹም ድማ ብመንገዲ ሂምቦል ብመሰረት ኣድራሻኹም ቅብሊት ክንሰደልኩም ንእትሰድዎ ሓገዝ ድማ ብስም ኣቦ ወንበር ሰበኻ ጉባኤ ሃመረኖ ቅድስት ድንግል ማርያም ጥዋለት ቀሺ ይስሐቅ ቀሺ ገብረ ንጉስ ሃብተ ማርያም ቁጽሪ ቴሌፎን 07266656 ናብ ተሓዚ ገንዘብ ኣቶ ዕቑባ ሚካኤል ተኽለተኪኤ ቁጽሪ ቴሌፎን 07801500 ሓገዝኩም ከተበርክቱ ሰበኻ ጉባኤ ሃመረኖ ቅድስት ድንግል ማርያም ብትሕትና ይሓትት ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ ወዱ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ፍቅዲ 18 ሰናይ ግብሪ ክገብሩ ግብሪ ጽድቂ ብምስራሕ ምእንቲ ክኸብሩ ቁንዓትን ለጋሳትን ተሓባበርትን ምን ክኾኑ ነዞም ህዝቢ ማዓዶም ከም ዝበሎ ንሕና ድማ ነዚ ቃል እግዚአብሔር ብምኽባር ካብዚ በረኸት ክንሳተፍ ናይ እግዚአብሔር ኣምላኽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ቅድስት ድንግል ማርያም ጥዋለት ንነዊሕ ዓመታት ከይተጸገነ ስለ ዝጸንሐ ብሶሌታ እንዳነጠበ ኣብ ርእሲ ንዋየ ቅዱሳን ኣገልገልቲ ካህናት ምእመናን ኣሸጋርን ኣሰጋሕን ስለ ዝኾነ ሰብኣ ጉባኤ ከነጸጉና ሓቲትና ብዝሓተትናዮ መሰረት ካብ መንበረ ፓትርያርክን ካብ ኮሚሽን ባህልን ስፖርትን ጨንፈር ውርሻ ወስነ ቅርስን ክኢላታት መጺኦም ሪኦም ክጽገን ተፈቒዱ ስለ ዘሎ ካብዚ ዝመጽእ ሰሙን ከነጸጉና ስለ ዝኾና ኣብያተ ክርስቲያናት ኣካላት መንግስትን ኣብ ውሽጥን ደገን ዝነብሩ ምእመናን ክትሕግዙና ንሓትት ማርያም ላቅ ማረነ ሰላም ናሳለነ በደመላክ ይቅበነ ሰላም ያሃበነ እግዚአብሔር ንሃገርና ሰላምን ቅሳነትን ያሃበና እግዚአብሔር ህንፃና ህንፃን ፍቅዱስ ግበረና እግዚአብሔር ጀሚርና ንፍጻመ ኣብቃዕና እግዚአብሔር ድወፈሩ ድገሹ ብሰላም ዓቅበና ድለና ድማ ዘበነ ሰላም ዘበነ ጥዕና ዘበነ ራህዋ ይግበረልና